Hello, hi, good morning everyone. I hope you are all well and fine. Today, inshallah, we are going to have a revision. رح نعمل revision مراجعة لunit 10, 11, 12 and 13 for these all four units, okay? But before we start the revision, let's together watch this video about the letters A, B, C, D, okay? Let's watch and remember our letters. Yes. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, and Z. Now I know my ABCs, next time won't you sing with me? How about a little faster? Let's try the rock and roll ABCs. 1, 2, 3, 4! A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, and Z. Now I know my ABCs. Next time, won't you sing with me? Okay, so these are the letters, our English letters. We have 26 letters in English. Okay, now I want from you to say and sing the letters. Who would like to sing our English letters? يعني مين بيحب يعمل لنا letters؟ Yes. يلا هاي في عنا كريم رفع ايده. Yes كريم. كريم and يلا كريم بعدين ماسا. Yes. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Excellent كريم. Very nice. Excellent. Thank you very much. Come on ماسا. Yes, Masa. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, B, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. Excellent. Very nice. Thank you. Yes, Amir. Amir Yusuf. Amir Yusuf, please. A, B, C, D, E, H, I, J, K, L, M, N, V, Q, R, S, T, V, W, X, Y, Z. Okay, أنا سمعت نص ال letters في حرف ضاعت, but okay. Thank you very much, Amir. مثل النت عندنا ضعيف. It's okay. Thank you, Amir. Thank you. رح ناخد آخر girl. في عنا ريتال. Yes, ريتال سبتي. Yes, please. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, and V. Y, N. آخر حرف. Zed. Excellent. Thank you. Thank you very much, Rital. Thank you. Thank you all of you. That was very nice. حلوين كتير. Now let's move to our English box, please. ونروح على page 28. Okay. راح نبلش اليوم في الريفيجن. هلا عشان تكونوا في الصورة يا حلوين. الريفيجن مطلوب أنتم منكم تحلوها لحالكم. بس أنا بدي أمشي معاكم سؤال سؤال عشان في أشياء مهمة لازم تكونوا أنتم عارفينها. أوكي؟ راح أعمل سكيب لبعض الأسئلة السماعية أنتم بدكم تعملوا عشان في سماعة بتسمعوه في البيت وبعت لكم المادة السماعية وبتحلوا. مثل السؤال الأول question number one listen and write. راح أبعت لك الصوت وأنت بتحل لحالك. أوكي؟ so question number one skip it. نتركه. نروح على question number two. I'm gonna ask you about things. راح أسألكم عن أشياء. Where is أين؟ وأنت بدك ترد علي وتستخدم the preposition حروف الجر اللي أخذناهم. إحنا أخذنا in, on, under, next to, between. Okay? So
I'm gonna ask you and you have to tell me where is things are. Where are things? Okay, يا حلوين. نبلش. Okay, ماسة هلأ قرأت لنا letters. أمير رتال. نشوف سديد. Come on, سديد. Open the mic. يلا يا سديد. يلا مس. مس look at the picture. اطلع على الصورة كتير منيح. واحكي لنا يا حلوة يا سديد. Where is the orange juice? Where is the orange juice? On the table. Excellent. On the table. Very good, Sadil. Thank you. Come on, Muhammad Hamdan. يلا يا محمد حمدان. Open the mic. افتح المايك. Okay, خلص. On the table. حلو. أنا بدي أسألك شغلة جديدة يا محمد حمدان. يلا. Where is the computer? Where is the computer? يلا يا محمد حمدان. Okay. نوال مجد. Yes, نوال. Where is the computer? Where is the computer? It's on the... On the bed. Excellent. On the bed. Very nice, Nawal. Thank you. Thank you very much. Yalla ya Jood. Jood, open the mic and tell us where is the book? Where is the book? Where is the book? The book and the hat. Excellent. The book is under the hat. Very nice. Thank you. Your brother, Muhammad. Muhammad, your brother. Yala Yajud. I'm your miss. Yala, your brother, Muhammad. Where are the boots? Where are the boots? Under. It's under chair. The chair. Excellent. Under the chair. Very nice. Thank you, Muhammad. Faiq. Come on, Faiq. Where is the blue sweater? Where is the blue sweater? It's under. غير on. شوفي اشياء حواليها. ركز شوية فائق. It's next to. أيوة. Train. Excellent فائق. Next to the train. Very nice. The sweater is next to the train. Excellent فائق. Thank you. عبد الرحمن. يلا يا عبد الرحمن. عبد الرحمن where is. يلا where is the kite? Kite. Where is the kite? اللي هي الطائرة الورقية. Bag. أيوة. سألت اسمي جنى. No جنى. لسه. يلا يا عبد الرحمن. In the bag. Excellent عبد الرحمن. In the bag. Very good. شطورين حلوين. هيك إحنا بنكون جاوبنا أول شيء فعلنا مهارة المحادثة وأنتوا رديتوا علي في الأسئلة. Now let's go to the next page. Question number 4. Read and write. You are going to read these sentences. Then match with the letter. بعدين توصلهم على الحرف المناسب. Okay. Let's see. إلين علي. Yes, إلين علي. Read sentence. يلا. Read sentence number 1. الجملة الأولى اللي محلولة. بدي إياك تقرأي لي إياها. يلا read. The book is next to the plane. حلو. The book is next to the plane. حلو. Where is this picture? أي صورة بتعبر عن هاي الجملة؟ F. F. Excellent. Thank you, إلين. يلا يا غزل رائد. Number 2. Read. يلا يا غزل. The boot. The boots are under the chair.
Very nice, excellent. Which picture, يا حلوة يا غزل, boots under the chair? A, B, C. E, very good, excellent. اللي هي هاي البيكتشر, هاي ضللت لكم عليه حرف الإي. نشطب حرف الإي يا حلوين ونكتبه في البوكس نمبر 2. يلا. Thank you very much غزل. بلال محمد. Yes, بلال محمد, نمبر 3. ريد يا بلال. Yes. راح النت ولما بكيت وتجاوب ويرجع. It's okay, لسه احنا بس حلينا نمبر 2. نمبر 2 الإجابة أحكينا حرف الإي. اوكي يلا يلا يا بلال, نمبر 3 ريد بليز. هاي هاي 3. تالا تالا از ا اها ا هير هاوس. very good. تالا از ات هير هاوس. عندنا حرف الجر هون شو هو؟ ات. احنا حكينا ات بنستخدمها اذا بدي احكي وين انا موجود باي مكان. يلا يا بلال, which picture Tala is at her house? أي صورة؟ شو رقم؟ شو اسم الحرف هذا؟ A, B, C or D? D. D, excellent. This one. هينا علمت لك عليه حرف D هون. بتشطب حرف D. بتشطب حرف D وبتكتب لي إياه في box number 3. Thank you, بلال. كريم. كريم نمبر 4 بليز. The hat is in the bag. Very good. B. B, excellent. The hat is in the bag. Letter number اللي هو letter B, حرف ال B. بنشطبه يا حلوين اللي هون هي ضللت لك عليه, بتشطبه وبتكتب box number 4. Thank you very much بلال. كريم سوري. وسيف كمان. أسيف. أسيف نمبر 5 يا أسيف. يلا يلا يا أسيف يا حلو. The computer is on table. Excellent. The computer is on the table. Which letter, أي حرف ضل عندك؟ A ولا C؟ C. C, excellent. أسيف, هاي حرف السي هاي علمت لك عليه, بتشطب حرف السي وبتكتب لي بوكس نمبر 5. Very good أسيف, excellent, thank you. بعد أسيف جنى. جنى it's your turn. يلا يا جنى, the last one يا جنى. يلا the last one number 6. read number 6. يلا. Crayon is between the nuts and the bed. هاد ده ده هاد مش بيت. ديت, ديري بالك هذا حرف الدي. ده dates. Where is the crayon is between the nuts and the dates? Which A, excellent, this one, this is the A. يلا نشطب حرف الـ A ونكتبه في the last box, في آخر صندوق. هيك بنكون حملنا question number 4. راجعنا فيهم البروبوزيشن. رح نرجع ونأكد على البروبوزيشن حروف الجر في question number 5 كمان. أوكي يا حلوين؟ هون لا, هون شو عمل لك؟ حطل لك البروبوزيشن حروف الجر في box, في صندوق, وإنت مطلوب منك تعبي هلأ right, تكتب بالفراغ البروبوزيشن المناسب, الحرف الجر المناسب. اليوم راح ركز على القراءة, الكل راح يقرأ. يلا يا حمزة أحمد خليل, read sentence number 1 محلولة, بس بدي أسمع صوتكم الجميع. يلا يا حمزة أحمد, read number 1. نبران نيكس دوه اون. اوكي انت قرات الكلمات next to on. اوكي طيب ويا بتوين. اوكي دي بتوين اون ان
at. حلو. أنا بدي منك هلأ يا حمزة يا حلو read sentence number one. أقرأ لي الجملة الأولى اللي محلولة. يلا read it. أقرأ لي إياها. هاي ضللت لك عليها. تفضل read. س س س سامي. حلو سامي. قول سامي. صح يا سامي. كمل حبيبي. I is at the mosque. Sami is at the mosque. Where is Sami? When Sami موجود? At the mosque. He is at the mosque. Thank you, Hamza. Thank you. Ahmed Muhammad Darwish. Yalla, read sentence number two, لو سمحت. Yalla, يا حلو يا Ahmed. The socks are next to the boots. Excellent. The socks are next to the boots. وين بدك تجيب كلمة next to يا حلو؟ من الصندوق اللي فوق صح؟ وينها موجودة؟ هيها. The first one. Number one. هيها next to. نشطبها يا حلوين ونكتبها في number two. هي next to. Thank you very much أحمد محمد درويش. نشوف عاطف. ويت ويت هينا ماشيين في الأسماء. عندي عاطف. يلا يا عاطف هلأ. نمبر ثري. اسم اسم ماشيين. الكل رح يقرأ اليوم ما تخافوا. يلا يا عاطف. نمبر ثري. أي صفحة؟ صباح الخير. أي صفحة؟ صفحة 29 إحنا. question number five. السؤال الخامس نمبر ثري. يلا يا عاطف. The butterfly. The butterfly. وين هالبترفلاي برأيك موجودة؟ under. excellent. under. under what؟ كمل الجملة. a flower. flower. excellent. the butterfly اللي هي الفراشة الحلوة is under the flower. وينها كلمة under في الصندوق؟ number three. هيها. under. نشطبها لو سمحتوا ونكتبها في number three. Thank you very much عاطف. عندنا هلا غدير زكي اللي هو اسم حمزة. يلا يا حمزة مرعي. نمبر فور يلا. The yes. Eraser. The eraser is between. Excellent. Between the bin and the pencil. Pencil. Excellent. So the eraser is between the pen and the eraser. مهم نجيب كلمة between from the box. هيها number four. الجميع ياخدها كلمة between نشطبها ونكتبها في number four. Thank you very much حمزة. بعد حمزة فائق جوابة محمد أحمد هلال. يلا يا محمد أحمد هلال. Number five. يلا يا محمد أحمد هلال. Pajamas or on the bed. On the bed. Excellent. Oh oh. ناخد on the bed اللي هي number two. On the bed. Excellent محمد أحمد. Now محمد غانم. محمد غانم number six please. يلا يا محمد غانم. مش هيني. يلا number six آخر جملة لو سمحت. The
رو the ruler the ruler the ruler is وين هالرولر موجودة يا محمد برأيك؟ شو دل عندك حروف جر بالصندوق ما استخدمناهم؟ مش ايش حلاته؟ شوية ميلاد نعطي بس فرصة واحدة يا محمد لمحمد غانم يلا وينها؟ في ايده صح موجودة في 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 ايده؟ مش ماسكها في ايده يا محمد؟ طب شو يعني في جوا؟ شو يعني في اخذنا؟ اون متأكد اون؟ يلا مين يساعد صديقنا محمد؟ محمد موسى يلا يا محمد موسى يلا جاوب لنا مرة تانية نمبر 6 ارجع قرأ لنا اياها واعطينا الإجابة يا محمد موسى The ruler is in. Excellent. In my hand. In. In يا محمد غانم. In. في يده. In. هيها. In my hand. اللي هي هاي الكلمة. Number five. In my hand. نركز يا حلوين في حروف الجر. كتير سهلين. بس لازم يكون عارفين الكلمة وشو معناها. Okay. It's in على دولار يس ان ان نمبر 6 ان يس اوكي ناو ليتس موف تو ذا نيكست بيج الصفحه اللي وراها سريعا اوكي okay. كمان في عندنا بيج 30 في عندنا السؤال الاول لسن سماعي راح ابعث لكم ماده سماعيه وانتم بتكتبوا نمبر 2 كمان لسن سماعي ما بدي اياه كل هاي صفحه سماعيه نتركها شوي بدنا نروح على بيج 31 31 هذه كتير مهمة يلا يا حلوين احنا اخذنا في وحدة الترانسبورت المواصلات اني انا بقدر اوصف الاشياء عن طريق السبيد السرعة فبستخدم كلمة لا اما فاست سريع او سلو بطيء وكمان احكيت لكم نقدر نوصف الاشياء عن طريق السايز الحجم فبنحكي عنه بيج كبير او سمول صغير واخر طريقة وصفنا فيها الاشياء استخدمنا الكالرز اللي هم الألوان هلأ مطلوب منكم هنا ريد كمان مرة نقرأ ونحط اللاتر اللي بيعبر عن الصورة نشوف الأسماء الضايلة عنا بعد محمد موسى في عندي مريم محمد يلا يا مريم محمد ريد سنتنس نمبر 1 بليز يلا يا مريم محمد ذا The score is slow. The car is slow. The car is slow. Very good. وين هالصورة اللي بتحكي بك الكار إنها slow؟ شو الحرف اللي بيعبر عنها the car is slow بطيئة؟ A. A. Excellent. هاي هو مكتوب عندكم حرف ال A. Thank you, مريم. يلا يا ميلاد نمبر 2 ريد يلا يا ميلاد نمبر 2 ميلاد سمعني اوكي نوال يلا يا نوال نمبر 2 the ball is this ball yeah Excellent. This ball is small. وين الصورة اللي فيها ball is small? شو الحرف اللي بيعبر عنها? C. C. Excellent. هاي حرف C. يلا يا حلوين نشطب حرف C ونكتبه في box number two. Thank you, نوال. هناء مهند. يلا يا هناء مهند number three. يلا يا هناء مهند number three. These boots are Big. Excellent. Where are the boots are big? أي صورة ال boots are big? أي حرف؟ E. E. Excellent. This one. ال E لونهم رد أحمر. يلا نشطب حرف ال E اللي هون ونكتبه في box number three. Thank you, Hannah.
Thank you, هنا. يزن. يزن سامح. Number four. الرد. مين هم الأرد؟ اقرأ لي الجملة مرة ثانية ما سمعتهاش حبيبي. يلا. عيد كمان. These pajamas are red. The pajamas are red. Excellent. شو الحرف اللي بتعبر عنها؟ الحرف. طلع. أيوه أيوه. شو اسمه هذا الحرف؟ يلا يزن يا حلو. دي. Excellent يزن. إذا بناخذ حرف الدي وبنكتبه عند نمبر 4 البيجامز ار ريد. Excellent يزن. Thank you very much. يوسف سامح. نمبر 5 يوسف سامح. بدي اخلص الاسماء اوليتهم كلياتهم. يلا يوسف سامح. This bike. The bike. ها؟ Fast. The bike is fast. سريعة. وين هالصورة البايك از فاست؟ حرف الشو بي. اكسلنت اللي هو البي. هي حرف البي. بنشطب حرف البي اللي هون وبنكتبه عند نمبر 5. ثانك يو فيري ماتش يوسف. هلا بنرجع في الاسماء لورا. ذس اوكي ادم. ادم ما سمعناش صوتك يا ادم. نصيف. يلا يا ادم نمبر 6. يلا آدم. These boots are green. Thank you, Adam. أي حرف بيعبر عنهم؟ F. بعدين F. F. Excellent. هيو حرف الأف. آخر حرف عندنا في الصور. الأف. نشطب حرف الأف ونكتبه عن number 6. Thank you very much, Adam. Thank you. هلا question number 5 نسخ. بدكم تعلموا على الكلمات اللي موجوده وتنسخوا لي اياهم مره واحده. هلا نشوف question number 6. احنا وياكم بنسخ. هاي الوحده كلها بدك تحلها لحالك. هلا بس نخلص بدك تدير بالك وتحلها كلياتها. تمام يا حلوين. يلا نروح على number 6. اخذنا احنا كمان مفرد وجمع. احكينا الاز بنستخدمها للمفرد والار للجمع. تعالوا نقرا الجمل وهون حاطين لكم خيارين. بدك تعمل read and circle وتحط دائرة على الإجابة الصحيحة. يا إما بتحط اللي دائرة على is أو بتحط دائرة على are حسب الجملة ده هي مفرد أو جمع. أوكي تعالوا نشوف. نرجع في الأسماء عند ماسة. يلا يا ماسة read number one لو سمحتي بس نكون سريعين عشان فيش معانا كتير وقت. يلا. This bike is slow. Excellent. Is slow. نحط دائرة على is. ليش يا ماسة حطيتي على is اخترتي is؟ لأنها مفردة. مين هي المفرد عندك هون؟ Excellent. البايك. دراجة واحدة. is. بنحط دائرة على is. Excellent ماسة. يلا يا أمير يوسف number 2. أسرع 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 يلا. These boots are black. Excellent. شو الإجابة إذن؟ R. Excellent. R. ليش R؟ ليش R؟ لأنها جمع. مين هي اللي جمع؟ Boots. Excellent. إن البوتس جمع. Excellent. Thank you, أمير. ممتاز. يلا يا ريتال سبتي number 3. These pajamas are blue. Excellent. كمان مرة R. ليش R يا حلوة يا رتال؟ عشانها جمع. مين هي اللي جمع؟ أعطيني اسمها. البيجامز. Excellent. البيجامز. Excellent. Very good رتال. يلا يا سديل. The last one. آخر واحدة يا سديل. This ball is big. Okay. Is big. ليش is يا سديل؟ البول عشان مفرد يا ماهر. اكسلنت انه انا عندي 1 بول بس بول واحده حطينا ذس بول. اكسلنت شطورين هيك انتم حلوين. نروح على اخر صوره يا حلوين على اخر صفحتين عندنا هون في هاي الوحده. السؤال الاول مطلوب انك تسمع بس على السريع انا وياك شو بدنا نعمل.
هون بركز على الضمائر، هون بركز على الضمائر. احنا اخذنا الضمائر هيهم بالصندوق عند الصفحة. الصفحة اللي وراها حبيبي 32 الصفحة اللي وراها. السؤال الأول حطينا لكم 4 بيكتشر، أربع صور 1 2 3 4، وحطينا لكم فوق بوكس صندوق في أربع ضمائر هي وي اي وشي. الهي لمين احكينا بنستخدمها؟ الهي للبوي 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 مفرد الولد. طب وي للجمع. حلو، للمجموعه مش للجمع. اي انا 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 شي للشخص. شي للبنت. للبنت المفرده لحالها. اكسلنت شطورين. للبنت لحالها المفرده. اكسلنت شطورين. هلا شو بدنا نعمل؟ بدنا نطلع على الصوره ونحكي شو الضمير اللي بيناسبها. لو رحنا على على بيكتشر نمبر 1 الصوره الاولى عندنا الستاله رفع ايديها وبتاشر على حالها، اذا هي بتحكي عن حالها. شو بدنا نستخدم؟ اي ضمير نمبر 1؟ يا محمد حمدان، محمد حمدان خلينا نسال عشان نكون مرتبين. يلا محمد حمدان، شو رايك في الصوره الاولى؟ I like excellent. بتحكي عن حالها. Excellent. I like dancing. Excellent محمد. إذا number one بالفراغ الأول رح نكتب I، إنها بتأشر على حالها وبتحكي عن حالها. I like dancing. Thank you محمد حمدان. يلا يا جود، جود number two، طلعي لي على number two يا جود. كم واحد عندك في الصورة أول إشي؟ يلا يا جود أمجد. نعم يا ماما. يلا picture number two، الصورة الثانية يا جود. وي. أيوة وي. ليش اخترتي وي؟ عشان ولد وبنت. حلو، عندي مجموعة فبيحكوا مع بعض، بيحكي وي لايك بلاينج فوتبول. وي إذا number two رح نستخدم وي. thank you جود. أخوك محمد. يلا number three، اطلع كمان يا محمد على number three. كمان مجموعة في عندكم، بس ننتبه إنه هاي المجموعة حاطين لي سهم على واحد بس اللي هو سامي. طلع السهم المحطوط على سامي. سامي شو بدك تحكي له يا محمد؟ هي هي. إكسلنت. إذا نمبر 3 راح تكون هي، راح نختار كلمة هي. هي لايكس بلاينج وذ فريندز. ثانك يو جود أند محمد. يلا يا عبد الرحمن نمبر 4، شو ضل عندك يا عبد الرحمن في نمبر 4؟ هي نمبر 4. اتطلع عندك سلوى الحلوه، شو بدنا نحكي لسلوى؟ شي. ايوه اكسلنت. شي لايكس دروينج. اذا نمبر 4 شي، لانه عندي بس بنت واحده مفرد للبنت بنحكي لها شي. اذا الاجابات على السريع مره ثانيه، نمبر 1 اي، نمبر 2 وي، نمبر 3 هي، ونمبر 4 شي. اكسلنت شطورين. هلا كويستشن نمبر 2 هتسمعي، راح ابعث لكم الصوت. نروح على اخر صفحه هون على السريع، نمبر 4 ونمبر 5 كمان مطلوب منك شو تعمل يا حلو؟ بدك تكمل لي الاحرف اللي سمعتك اياهم اول الحصه. اوكي اول مره. واجب كله واجب. نمبر 4 اي بي سي دي السمول الحرف الصغيره، ونمبر 4 الكابيتال لاترز. تمام يا حلوين؟ بضل علينا آخر سؤال وهذا كثير مهم، إنه إحنا كيف نكتب جملة صحيحة. إحنا مش مشكلة. لا ببعث لك الصوت، ببعث لك التسجيل مرة ثانية يا حلوة، ما تخافي. بعدين المفروض يا جنى أنت حافظة الأحرف، إحنا كتبناهم على الدفتر أكثر من مرة، كتبناهم الكابيتال مع السمول. هلا بضل عنا آخر سؤال. أوكي مطلوب منا شو نعمل؟ عندكم الكلمات ملخبطة، مطلوب منك ترتب هدول الكلمات عشان تعمل لي جملة حلوة ومفيدة. أنا بعرف أخذت من وقتكم زيادة، بس هاي كمان 2 minutes وبنسكر. يلا يا إيلين علي، طلعي لي على الصورة الأولى يا إيلين علي. نبلش في ضمير، مين الضمير اللي نبلش فيه عندك هون؟ في عندك reading ولايك، شو بدك تستخدمي يا إيلين؟ وي بعد وي لا وي لايك اها دراوين ري ريدينج عندك. حلو اكسلنت إلين. اذا بتصير الجمله
We like reading. وما تنسى تحط لي نقطة في نهاية الجملة عشان أعرف أنك أنت خلصت. We like reading. نحن نحب القراءة. Thank you. غزل رائد number two. شو الضمير بدك تبلشي فيه يا غزل رائد؟ I like drawing. Excellent. أنا بلشت في الضمير I بعدين like بعدين drawing. Excellent. ما ننسى نحط النقطة في نهاية الجملة. هلا sentence number 3 و 4، الجملة الثالثة والرابعة بنفس الطريقة يا حلوين. أوكي عشان أخرت عليكم كثير، عندكم حصة على 9:10 لازم تروحوا على حصتكم الجاي. جملة 3 و 4 بنفس الطريقة، بتبلش في الضمير، بتحط شو بحب يعملوا الفعل، بعدين شو بيعملوا. أوكي وبتحلوا لي إياها كل الريفيجن هاي عشان الحصة الجاية رح نبلش بوحدة جديدة. هيك بنكون خلصنا حصة اليوم. هلأ على السريع رح أبعت لك الرابط مرة تانية، رابط تسجيل الحصة عشان تحضرها مرة تانية وتركز في جميع الأسئلة. أوكي يا حلوين.